سلام سلام أقول خرنعت عالم تركبوا تخاتلتي حاوكم تصبق اللخو لومي نعخم يخونيو يتأكميو تمرت حزليو إلى حنت علال حيزلكم مسئلخو كم زي يتأكميو إلى حيزلكم مسئلخو نابخاتكم تتأكميا عند حردائلكم كأنسخاتكم أبتا لايك طوق أبتا شير طوق أبتا كومنتون طوق أين حمق امبار نفس على الكسجروكم أب حدا عدي زنوبرو دخا سبعي نبرو زوم سبعي حدا قلعا نيرو حدا ولاد نيرو مالتي اتوم سبعي ادمي امولو طريت نايت عدي ناقواسو يسلز عبيو ولادهم كأني دخنت نايت غزا سلزولو اتناتهم عجابت حيوو طريت نايتهم عد خواسي مستون واسوت نايتهم عد وفره اتقوال عاقين كل جزيه أب حنقولو زمالالوسو حسابات نيرو إت حساب كأنت أيو أبوي تريد نايزوم عدين داقواسي عدمي يحلفوس نابا يركب الناس أنا خامشخو من داقبورك خيد نايمس أيي سنتايكو نصبح كوب زابي بصحي وازولو عجاق بصحي اندابله يحسب سلزنبره أبو خا بلاج ساتا حساب نايتي ودو قل جزيتات يردون ينبوبون سلزنبره زوداي كله تولون تحاسبون التستنتنون يرداني مخنياتو مستوم دك هفتامات كتوفرن كاللخاون اتنسوم زرخبو خمزي ترخبو اي سحتون يبو مقري حليفة يقدا املاخ وهابي املاخ كلائي يلنا انا نخوض خل جزي كم دا اقبر زوداي جن كبلا كازدلي مزوم هابتامات ويكادك هابتامات محازتكا يسر عكادا يخون إلي زحسكوان حساب اللوا نتن حساب نساتن انت حيسكا كل معالتي حماق موت ايت موتنيخا إلي سلز حسب نزن حسابات زي انك نقرك اي لمو جنزو ودا يتحزن لي أبزا حج ساعات يكون كن كنقرك إلهم ودي نزا حساب زي أنت هيدا أمو مس هابتامات كسر عنا مسدك هابتامات كسر عنا زخيل حساب سين هيدا أمو دابلي يستنتن سلازنا برا مخا طريت نايتا عدي يحلو سلازنا برا قوعته وديو حاجة يتجميرو تريد سعرنا بزر خبالو بوتا حيزون وفره نابر حقبتا خدم مالتي أبزو موت زي بدحريو أبو حممو أمو خاني نودهم كأني إذن أف موت حمام نورمال حمام زي كونه أف موت تتحزو نودهم كأني تزنور وخبوهم سلاز دولي خا قدنا أفر كبو تباهي لخصوع سلاز لو ودو تتصوع أبزوان ترأسهم كوف بلا يدو جبتا بلا مزود داي إتنو خلنا زي تعرف موتيز مثل سلازي حجنا بويا دقيمنا بيدا مملات يلا تنزول قوا حساب قنا نعاق أخبك أزودي إلى مو والعاق أنا ودو خاني انتاني له كسمع هارري له تتصبع زودي قصر حدا زودي أوسن من قدي عتري تزرع نسبيت خاخا أي تأمن ودو قال كون أي تعبي أما خل دنبيخا شباخ أي تتكل زودي ويكا قرب أي تتكل مسبوليس كا أي تتعرارخ عركب بخاقن أي تطلم كدوغ مولكم أوسن من قدي أي ترى تتكل نسبيتخا أي تأمن أما أخل دنبيخا قرب أي تتكل ودو قالكا أي تعبي مس بوليس أي تتعرارخ عركب بخا أي تطلم إلو مو
ኣቦ ዓዲ ዝግሄሮም ከይዶም እዘን ዝብለካ ዘለኹ ኩለን በብሓደ ፈትነን ኢኻ ኢሎም ሞ ኣቦ ዓዲ ዝግሄሮም ከይዶም ወዲ ነዚ ዝተባሃለ ተግባር ንምትግባር መጀመርያ ኣብ ወሰን መንገዲ ዓተር ክዘርእ ጀመረ እዛ ዓተር ዝሓለፈት ጥሪት ናብኣ ተኣቱ ኣዳ ምስ ባእስ ዝሓለፈ ሰብ ናብኣ መፁ ይቕንጥብ ምስኡ ይበኣስ ዝሓለፈ ሰብ ዝኾነ ነገር ይገብር ምስኡ ይበኣስ ታበኣስ ስምዖ ሕጂ ብሰንኪ ዝዓተር እዚኣ ዘይነበሮ ቂምታ ዘይነበረካ ባእሲ ዘይነበረካ ፅልኢ ዋላ እውን ጥሪት ኣትየልካ እውን ክትሃርም ክትቀትል ብዙሕ ነገራት ስለ ዘበለ ሓደ ቆልዓ ክኣሪ ኢሉ ምስ መፀ ነቲ ቆልዓ ኢሉ ይብኡ ኸም ኢልዎ ነቲ ቆልዓ ኣልዒሉ ኣብ ርሑቕ ዓዲ ሓበኡ ኣብ ርሑቕ ዓዲ ሓቢእዎ 2 ሰሙን 3 ሰሙን ገይርዎ ዓዲ ወጭወጭ ኢላ ኩሉ ነገር ክትብሎ ዝግባኣ ኢላቶ ክትፍሕሮ ዝግባኣ ፍሒራቶ ኩሉ ቀብጫ ናይ ዓተር ምዝራእ ረእይዋ ሕጂ ኣቢልዋ ኣሎ ትሕሪ ናብ ሰበይቲ ይክሰግድ ኣንቲ እዚ ቆልዓ እኮ ኣነ ቀቲለ ቀቢረዮ ዝኾነ ዘረባ ግን ከይተውፅእ ኢልዋ ሰበይቲ ኣይ ሓመቐትን ፅባሓይቱ እንዳሓሙታ ምስከደት ክትቁነን ኣንቲ ንኩስቶ እዚ ቆልዓ ጠፊኡ ንብሎ ዘለና ዳኣኒ ኣይ ሓውክን እንዲዮም ቀቲሎም ቀቢሮሞ ኢላቶ ነዚኣ ደርብያታ እዚኣ ምስ ደርበየታ ሰበይቲ ነፀላ ኣልዒላ ዓዲ ደው ኢላ ብምልእታ ቀታሊ ክስቶኦም ክትሓዙ ኣለዎ ተባሂሉ ጉያ ተባሂሉ ሽዑ ኣይረኸብዎን ሰብኣይ ናብ ገለ ቦታ ተኸዊሉ ተሰዊርዎ እሞ ተቐቢጭ ኣሎ ንክስቶ ደኣ መን ይክረኽቦ ዝኽእል ተባሂሉ ሽዑ እቲ ዓርኩ ዝነበረ ፖሊስ ምክንያቱ ዝለኣኸካ ከተተግብር ሕጊ ዝለኣኸካ ከተተግብር ስለ ዘለካ ልዕሊ ማንም እውን ሕጊ ክስራዕ ስለ ዘለዎ ሓን ሰባት ዳሃቡን እምበር ንክስቶ ዓርከ ዳበይ ከም ዘሎ ክረኽቦ ኢሎም ፍሕር ኣቢሉ ረኺብዎ ኣምፂዎ ዓዲ እክብ ኢሉ ሽዑ ንክቕተል ፈሪዶም ረእይዋ ሕጂ ታናይ ፖሊስ ታናይ ሰበይቱ ታናይ ዓተር ወዲእና ያናልና ፖሊስ ኣምፂ ኣሎ ታሰበይቱ እውን ከይትነግሪ ዝበላ ነጊራ ኣላ ተዓተር እንዳናቆተት ቀቲላቶ ስለ ዝኾነት ነዚ ስራሕ እዚ ፖሊስ ሰምፆ እሞ ተባሂሎም ዓዲ ተኣኪቦም ውሳነ ወሲኖም ክሕነቕ ወሲኖም ኣበይ ክሕነቕ ምስ ተባሃለ ኣብታ ገረብ ናይታ ዓዶም ናይታ ገዝኡ ዝነበረ ሕጂ ክሕነቕ ኢሎም ወዲኦም ምስ ኣበሉ እሞ እዛ ገረብ ደኣ መን ይኽድይባ እታ ገረብ እንድያብ ሲኢኖም ማንሳቶም መን ደኣ ይኽድይባ ምስ ተባሃለ ሽዑ ወዲ ጓሎም ነይሩ ኣነ ክድይባ ኣብኣ ስለ ዝዓበየ ይድይባ ስለ ዝነበረ ይፍትና ስለ ዝነበረ ኣነ ክድይባ ኢልዎ ደይቡ ነታ ገመድ ስሒብዋ እታ ገረብ ኣብኣ ኣላ ትወዲ ጓሎም ኣይትዕቢ ማለት ከዓ እታ ገረብ ነታ ገመድ ክስሕባ ኢሉ ናብኣ ኸይዱ ክስሕባ ኢሉ ብዚኣ ምስእተዋ ዓዶ ቦይ ኣነ ዝነበረ ንሲንክሳራዊ ሓሳብ ንምፍታሕ ዳ እምበር እቲ ቆልዓ ኣይቀተልክዎን ኣሎ ኢልዎ ሕጂ ከምዚ ምስ በሎም ኖ ፈሊጡ ገለ ኢሎም ኖ ሓቀ ሓወበይ ክስቶ ተዋሓሰን ኖ ኣበይ ክስቶ ተዋሓሰን ኖ ኣደይ ክስቶ ተዋሓሰን ኖ ኣብሻ ክስቶ ተዋሓሰን ኖ ዓርከቦይ ተዋሓሰኒ ምስ በሎም ይወሓስወ ወዲ ዓርከይ እንዲኻ ወዲ ክስቶ ንዓኻ ዘይተዋሓስኩ ደኣ ንመን ክወሓስ ኢሎም ዓርክቦ ተዋሒሶሞ ስለዚ ሃብቲ ኣብ ርእሲ ደኣ እምበር ኣብ ንዋት ኣይኮነ